آیا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ بے وتی میلاد منیتا علیہ الصلوۃ والسلام؟ 23 سال ءَ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ دین اسلام ءِ دعوت داتگ۔ آیا اے سالان تہا یک سالیا شما ثابت بکنے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ یک سالیا وتی میلاد منیتگ؟ شما گوشے مکہ ءَ نہ منائینتگی، 10 سال ءَ پیسرا مدینہ شریف ءَ زندگی گوازینتگ علیہ الصلوۃ والسلام۔ آیا مدینہ شریف تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ بے وتی میلاد منیتگ؟ جواب چی انت؟ یکے گوشی منیتگی، ما گوشی صحیح حدیثاں تہا ثابت کن بدے، ما شان گوشیں داں روز قیامت ءَ شما اے چیزا ثابت کت نہ کنے۔ اولی سوال ہمش۔ دومی سوال، حضرت ابوبکر رضی اللہ عنہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ وفات ءَ چہ پد 2 سال آئی خلافت بیتگ، مسلمانانی بادشاہ بیتا، سربراہ بیتا، حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ۔ آیا اے دوئیں سالاں آئی ءَ میلاد منیتا؟ انا۔ حضرت عمر فاروق رضی اللہ عنہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ وفات ءَ چہ رند، حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ وفات ءَ چہ رند 10 سال ءَ مسلمانانی سربراہ بیتا۔ آیا آئی ءَ میلاد منیتگ؟ جواب اشی انا۔ آیا حضرت عثمان غنی رضی اللہ عنہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ وفات ءَ چہ بعد، حضرت صدیق اکبر رضی اللہ عنہ ءِ وفات ءَ چہ بعد، حضرت عمر فاروق رضی اللہ عنہ آئی وفات ءَ چہ بعد 12 سال عثمان غنی رضی اللہ عنہ مسلمانانی سربراہ بیتگ۔ آیا عثمان غنی رضی اللہ عنہ اے 12 سالان تہا پیغمبر میلاد منیتا؟ جواب اشی انا۔ حضرت علی بن ابی طالب رضی اللہ عنہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ وفات ءَ چہ بعد، حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ ءِ وفات ءَ چہ بعد، حضرت عمر فاروق رضی اللہ عنہ ءِ وفات ءَ چہ بعد، حضرت عثمان غنی رضی اللہ عنہ ءِ وفات ءَ چہ بعد 4 سال و 6 ماہ، یا کنا 4 سال و 7 ماہ مسلمانانی سربراہ بیتگ۔ آیا وتی اے چاریں سالان تہا پیغمبر میلاد منیتگ؟ جواب اشی انا۔